सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। ۽ شڀ بڻائڻ جي لاء اسان کي صرف هر هڪ چيز مان ٿوريون خوبيون ڏسڻيون هونديون آهن. جيئن هڪڙي شادي ٿي، ڪجهه وقت ته چڱو هليو پر پوء پاڻ ۾ ٽڪراء ٿيو. گهوٽ ۽ ڪنوار پاڻ ۾ ٿورو نه پيا ٺهن ۽ جڏهن به اهڙو ماحول ٿيندو آهي ته پوء زياده تر ٻاهر اڇال گهڻو ايندو آهي ۽ جيڪا ان جي گهر واري هئي ان پهريون پيڪن کي شڪايت ڪئي ۽ ان کان بعد هر هڪ سان شڪايت شروع ڪئي. ۽ جڏهن شڪايت ٿيندي آهي ته پوء شڪايت گهوٽ سان هوندي آهي پر پوء وري آنڊرا اوجهرون سڀني جا ڪڍي رکبا آهن. سڀني جون ڪميون اڇالڻ فلاڻو هي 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 نڻان هي ڪندي آهي سس هي ڪندي آهي جيڪو به اچي شروع ٿي ويندي آهي. سو اچي ڪري اڇالڻ شروع ڪئي. جيترو وڻيس معنيٰ ڪوئي سمجهائڻ به اچيس ڪو ٻڌائڻ به اچيس اڃا وڌيڪ شروع ٿي وڃي ته تان ڏسندا ڪونه هو تان کي ڪهڙي خبر ڇا ٿيندو آ اڃا ڇهه ڳالهيون ٻيون ڪري ڇڏي ۽ اهڙا اهڙا ان جا گڻ ڪڍي پئي جو ان کي پاڻ کي ئي پتو ڪونه هو ڪي اسان ۾ اهڙا گڻ آهن تان جو سڄو محلي ۾ هر ڪنهن کي چوٻول شروع ٿي ويو. ۽ سڀ ويچارا پريشان، منهنجا مٽ مائٽ، تان جو ٻئي پريوار پريشان، منهنجا سهرا پيڪا سڀ پريشان. هي ڪهڙي مصيبت کڙي ٿي وئي، سڀ ڪجهه تباهه ٿيندو پيو آهي، ٻئي گهر تباهه ٿيندا، ڪيڏا خاندان تباهه ٿيندا، رشتا ختم ٿيندا، سڀئي پريشان. پر هو مڙڻ جي لاء تيار ئي نه هجي. هڪڙي ڏينهن قدرتي گهمندو گهمندو هڪڙو سبزي وارو هوڪا ڏيندو آيو، ڀئي سبزي وٺو سبزي وٺو. قدرتي گهر ۾ سبزي هئي ڪونه. هي نڪتي ٻاهر جيئن آئي تو سبزي واري کان پڇيائين توکي ڇا آهي؟ هن چيس مان کي پٽاٽا آهن. بصر آهن، ڀينڊيون آهن، واڱڻ آهن، ٽماٽا آهن. هن چيس مان کي ٽماٽا کپندا آهن. هن چٻو ته ويچاري رکيو پر ان کي چيائين ٽماٽا نه تون پٽاٽا وٺ. هو چويس مان کي کپندا جيڪي ڏي پٽاٽا آهن ٽماٽا ڇو ٽماٽا کپندا آهن پٽاٽا ڇو وڌا؟ چي نه ان ۾ ڪجهه جيڪي آهن ٽماٽا خراب آهن تنهنجي ڪري تون ٽماٽن کي ڇڏ تون پٽاٽا وٺ. هو چيو سر مانکي کپندا ئي ناهن ته ٽماٽا آهن پٽاٽا کپندا ئي ناهن. چيو نه اهو ٺيڪ آهي پر ٽماٽا مانجا جيڪڏهن ڪجهه خراب آهن تون اهي پٽاٽا وٺ. هن چيس مانکي ڏسڻ ئي ناهن مان پاڻ ڏسندم. تو ويچاري ڳولي ڪري ٽماٽا جيڪي چڱا چڱا هيا جدا ڪندو ڪندو ڪندي وئي ۽ خراب جدا ڪندي وئي. تان جو ڪلو ٻه جيڪي کپندا هئس اهي ورتائين. وري چيس مان کي ڀينڊيون ڏي. چي نه ڀينڊيون تون نه وٺ تون پٽاٽا وٺ. هن کي اڃا چڙهي اڙي جڏهن کپندا مان کي ڀينڊيون ڏي. مان چيس چي نه منهنجي ڀينڊيون جيڪڏهن ڪجهه خراب آهن تنهنجي ڏاهه جون ناهن سو تون پٽاٽا وٺ. هي چيس جڏهن مان کي کپنديون ئي جيڪڏهن ڀينڊيون ڏي مان ڇو وٺان. آخر وري ان سان چي مان کي جڏهن ڳولڻ اينديون ڏينهن مان توکي چيو آ. مان چيس ڳولي ڳولي جيڪي ڀينڊيون جيتريون کپنديون هئس وري اهي پنهنجون چونڊي ڪري ورتئي خراب جدا ڪئي. وري چيس مان کي بصر ڏي. چي نه تون بصرن کي ڇڏ اهي ڪجهه خراب آهن تون جيڪو آهي نه مان کان پٽاٽا وٺ. هاڻي جيڪو گهري چوي تون مان کان پٽاٽا وٺ. هو چوي ٿو چيومانء مان کي پٽاٽا کپندا ئي ناهي، مان ڇو وٺيان؟ جڏهن توکي چيم مان کي ڳولڻ ايندا ني. وري بصر جدا شروع ڪيائين. وري وچ ۾ چويس، اما بصرن کي ڇڏ، هي منهنجا ڪجهه خراب آهن، تون جيڪو آ پٽاٽا وٺ. هن چيس. هل ٻڌ ته سهي. هڪ ته منهنجو پارو چڙهيو کڙو آهي، تون گهڙي گهڙي چيو ته پڏاڏا وڃ، مان کي خبر ئي ناهي. تون مان کي وري وري پڏاڏا ڇو چوندو آهي؟ جڏهن ٻيا مان چونڊي کڻندو آهيان، مان کي چونڊڻ جو پتو پوندو آهي. چئي نه مان انهي ڪري نه چوانء ٿو. ڇاهي هنن ۾ ٿورا ٿورا خراب آهن نه. اها جيڪا ٽوڪري هوندي آهي ان ۾ ٿورا ٿورا خراب هوندا آهن. ساڳئي نموني اسان جو گهر هوندو آهي، پريوار هوندو آهي، ان ۾ ڪجهه نه ڪجهه ڪمي هر ڪنهن ۾ هوندي آهي، ٿوري ٿوري هوندي آهي. مان ڏسان ٿو توکي ڀينڊيون به چونڊڻ اينديون ني، ٽماٽا به چونڊڻ ايندا ٿي، بصر به چونڊڻ ايندا ٿي، سڀ چيزون سٺيون سٺيون چونڊي ويندي آهي. باقي جيڪڏهن گهر ۾ ٿوريون ٿوريون ڪميون اچي وينديون ني، ڇا اهي خرابيون ته جدا ڪري چڱايون سڀني جون نه چونڊي ڇڏجي ها؟ سڄي پاڙي ۾ تو جو ڇڙو چئوٻو هلندو پيو آهي، سڄي گهر جي گلا هلندي پئي آهي. ۽ هوء هڪدم خاموش ٿي وئي. چيم جيڪو گهر ۾ هوندو آهي اهي چڱايون گهڻيون هونديون آهن، ٻه ٽي ٻه ٽي خرابيون جاٿي ڪاٿي هونديون آهن. پر توکي ٻار به آهن ٻه. پنهنجي زندگي به حرام ڪئي ٿي، گهر وارن پيڪن جي ڪئي ٿي، سڄي شهر ۾ تنهنجي عزت اڇلندي پئي آهي، سڄي تهان جي سٺو خاندان مان جو ڳڻيو ويندو آهي، تنهنجي ڪري هي چون ٿي ويندي آهي نه، اهي ٿوريون ٿوريون خوبيون چون ٿي ويندي، تنهنجو گهر سڄو تنهنجو ٿي پوندو، چڱو ٿي پوندو. ۽ هن خاموشي سان اهي سبزيون ورتيون ۽ جيئن گهر کڻي آئي. ايترو ته پيار سان محبت سان سڀني جي روٽي ٺاهي هر ڪنهن جون خوبيون ياد ڪري ۽ جهڙو سڀني سان پيار هليو ان ڏينهن کان جو پورو گهر سرڳ بڻجي ويو سڄي گهر ۾ به شانتي ڇو سان هر هڪ چيز ۾ خوبيون چڱايون سڀني ۾ ڳنڍيندا آهيون پر جڏهن گهر ۾ ايندا آهيون اتي اسان ٿوري ٿوري ڪمي تي پنهنجو پاڻ کي ٿورو خوار ڪري وجهندا آهيون ٿوري ٿوري ڳالهه تي پنهنجو پاڻ کي پريشان ڪري ڇڏيندا آهيون.